السلام علیکم سنگات، امید کرنا سارے برا ٹھیک ہو سو تسا دے دے پے یوٹیوب چینل دلشاد موسی والا، میں تو محمد دلشاد سنگات. اج دے لو کہ اج جمعہ چھٹی ائی تے اسا وینے پے چاچے وقت علی دی دکان تے کپڑے استری کرواون تے اسا کے بھیرو میں کوئی ماحول دکھلا دی وجے دکھلاوے کپڑے دکھلا سنگت کو اے کپڑے ہاں اے کپڑے اسا چاچے وینو استری کرواون جل دے کیرے گوٹ شباد گوٹ تو کو دکھ لینا ہے کیسا شباد گوٹ ہے کیویں ماحول ہے ساری ویڈیو دے نال جڑیا رہنے ویڈیو پوری دیکھنی ہے لائک کرنے کمنٹ کرنے پیارا جا باقی جل دے پیا کل مایا کم سات کو میں کہ تو موٹر سائیکل چلا میں پچھو ویڈیو بھرنا جو اے پکڑ بس اے کر لا ہاں کپڑے میں کو دیسن جی ہن کیا کر کپڑے میں مائیک چاونا پدی باقی چلا ہمت کر پیٹرول پمپ آ گئے آج پیٹرول پمپ پہ آ گئے روڈ میں پیٹرول پمپ فلال اسا چاچے کرے پہنچ گیا ہیں اے سلام کر بھائی ملیا کیا حال ہے پھر تو اور بھی ٹھیک ہے الحمدللہ چاچے نے پہنچ گیا ہیں اے چاچے دی دکان ہے اے چاچے میرے تے شاگرد کھڑے ہیں اسا کپڑے استری کرانے دے حال چاچا بہترین ہے اور دکان اندر جلنے میں بارو کڑے دیں جلو اندر جلو چا بدل مزوں کرے کی دے جلو جلو اگو جی اگو جی سنگات اے ماشاءاللہ سارے چاچے دی دکان ہے ایک ایڈیشن ہے ٹھیک ہے بھائی دادا مطلب اساں تے نہیں آیا اسے کپڑے استری کرواں گدا بجلی گانی 12 روپے دے اچھا کتنا ہو جاوے بجلی بجلی ہے 11:30 11:30 ہن کیا ٹائم دے رہا ہے موبائل کر ہائے ہائے چاچا میرا موبائل ہے او میں چاگ دے ہن چاچا میرا ایویں ودے کیا تو اور آئی فون جس نہیں کہہ رہے ہاں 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 کی کہاں سا سا ایک ہے آئی فون نہیں ہے اللہ خیر کرے دے گیم سو ٹینشن کیا نہیں بیا فٹ ہو हां लवीला वंडो तो सा मैं रे बैठो आज ही अच्छा अच्छा हां अरे यार हाल ठीक गुलाल का शुक्र है मेरा था बे चाचा के नाते चाचा के वाला फेट लगता है कितने दिन के बाद मिलता पे तकरीबन 3 घंटे 4 महीने तो 4 महीने के बाद काम ते गया था काम तो छुट्टी मिली है वाला ते चाचा को मिल लूं ये कपड़े इस्त्री करवाने हैं ठीक है चाचा के ने आ गया है वीदियो चंगी लगे था सारे youtube चैनल शायद मुझे आप को सब्सक्राइब करना इवे गाना चाचा घंटिया बटन दबे है हां तू ही आ पहले करे इवे इवे इवे
سنگات اساں کے چاچے کو کے بوتل نہ منگوا چاچا بوتل منگوا کے دی بوتل پینے پے تساں پیمنے تا ونجو اے نا چاچا ہی میں تکلف چا کے دی چاچے دی محبت ہے بوتل منگوا کے دی چلو میں دل ادا پیا باقی تساں پینو تا ونجو اگر ویڈیو چنگی لگے تے ساڈے یوٹیوب چینل شاد مسائل کو سبسکرائب کرو باقی لو لو یو تھی گیا اگلی ویڈیو ملدی ہیں اللہ حافظ